اگر تساں ایندا سیفٹی ݙیکھو نا، ماشاءاللہ کیسا خوبصورت کالونی ہے۔ اساں اللہ کولوں دعا منگدے ہیں سارے۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ میں امید کرینداں تساں ٹھیک ہو تو میں وی ٹھیک ہاں۔ دوستو، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے عبداللہ ڈیرے وال۔ اڄ دا اساں ولاگ شروع کریندے پئے ہیں۔ ویندے ہیں ایݙے، ݙو سوسائٹیاں بݨیاں پئین، الحسین گارڈن اور حافظ ولاج۔ ساݙے ڈیرہ غازی خان وچ بہترین سوسائٹیاں ݙو اور شہر دے نال بالکل ٹچ ہن۔ اڄ انہیں دا تہاکوں ماحول ݙکھلیندے ہیں۔ اے وی ݙسیں، جیڑھے دوست نے حالی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی کرن ساݙے چینل کوں سبسکرائب، تاکہ ہر آوݨ والی ویڈیو تک پہنچ سکے۔ اساں کریندے پئے ہیں ویڈیو دا آغاز۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شیخ صاحب؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو؟ الحمدللہ، کیا حال ہے سئیں؟ الحمدللہ جی۔ حاجی عیسیٰ خان آ ڳئے سئیں۔ کتھاں ویندے پئے خان صاحب؟ کیا سعودیہ، دبئی ہے، دبئی۔ خیر ہے ݙاݙا، کتھاں ویندے پئے ہو؟ میری دکان تے اندر پئے۔ اساں ولاگ کیتے ہوں۔ ٻیا ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ خیر خیریت نال۔ ݙسیں آندا پیا میں تاں۔ میکوں کیا پتہ توں ویندا پئی۔ اچھا، اچھا، کٹھے آئے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی۔ ویور، اڄ ساݙے نال ماموں حسن وی نال ہن۔ اساں ویندے پئے ہیں، تہاکوں ماحول ݙکھلیندے الحسین گارڈن دا اور نال نال اوندا حافظ ولاج دا۔ اتھوں دا ماحول ݙکھا کے نا اساں نال ویسوں ولا۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ خیر ہے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ ٹھیک ہے، طبیعت سیٹ ہے؟ ماموں ساݙا سفارش وی کر تے، ساݙے دوست نا ساݙے چینل کوں سبسکرائب وی نہیں کریندے، کمنٹس وی نہیں کریندے۔ کمنٹس نہ کرو، سبسکرائب کرو۔ ماموں آہدے سبسکرائب کرو، شیئر کرو، دوستیں نال۔ جی ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے ماموں، خیر خیریت نال؟ خیر ہے، اللہ پاک دا احسان ہے، شکر ہے۔ اچھا، کیویں ساݙے ویڈیو ݙیہدے رہندے وے نا؟ ویڈیو ݙیہدے رہندے ہیں۔ مزہ آندے؟ مزہ آندے۔ الحسین دے گارڈن the board لڳا کھڑے۔ ماشاءاللہ بہترین تھا، ڈی جی خان شہر دے بالکل نا قریب ہے۔ اگر تساں ݙٹھے ونڄے، اے بالکل شہر نال ٹچ ہے۔ ایندی لوکیشن بہترین ہے۔ ایندے نال نا ویور بالکل الحسین گارڈن دے نال نا حافظ ولاج، حافظ ولاد، ولاز ہے، ولاز۔ ویور کیا کروں، اݨ پڑھ جو تھے۔ تہاکوں اوندا وی سوسائٹی دا وزٹ کرویندا۔ حافظ ولاد ماشاءاللہ بہترین خوبصورت سوسائٹی ہے۔ پوری علاقے تے دیکھا۔ خرچہ ہے، خرچہ ہے کہ نہیں؟ دوستو، اساں اس وقت نا پہنچ ڳئے ہیں حافظ ولاج دے اتے۔ ماشاءاللہ، یہ حافظ ولاج دا پارک ہے نا، ٻہوں وݙا پارک ہے۔ میں آہداں کم از کم 2 کنال کولوں اتے ہوسی، جہاں تک میکوں لڳدے۔ کتنا ہوسی ماموں؟ 3 کنال دے قریب تھی ویسی۔ 3 کنال دے قریب؟ ماموں آہدن کہ 3 کنال دے قریب تھی ویسی، جہاں تک میرا اندازہ ہے نا، 2 کنال، 2 کنال تھیندے ویور 40 مرلہ۔ ماموں آہدے 60 مرلہ ہے۔ اساں تہاکوں ایندا وزٹ کرویندے۔ اور بالکل تساں ݙیہدے پئے ساݙے بیک سائیڈ تے حافظ ولاج، ایندے ݙو گیٹ رکھے ہوئے ہن۔ اے بہترین سوسائٹی ہے، اے وی ماشاءاللہ خوبصورت ہے۔ اور اتھاں سوئی گیس وی ݙیسن، بجلی وی ݙیسن انڈر گراؤنڈ۔ تے انشاءاللہ کارپیٹ وی تقریباً تھیوݨ والا ہوسی یا تھیسی ہݨ۔ کم اتھاں ترقیاتی کم تھیندے پئن، مکان شکان بݨدے پئن، بلکہ کجھ بݨ چکن، کجھ بݨدے پئن۔ ڄلو تہاکوں ایندا پارک دا وزٹ کریندے، بہترین پارک ہے۔ تصویراں وغیرہ بݨاوݨ واسطے۔ ساری سوچ ایہا ہے، کرو مالک۔ مشورہ گھندے تے کیویں مشورہ؟ دوستو، ماشاءاللہ بہترین لوکیشن ہے حافظ ولاج دا۔ اگر تساں ایندا سیفٹی ݙیکھو نا، ماشاءاللہ کیسا خوبصورت کالونی ہے۔ اساں اللہ کولوں دعا منگدے ہیں ساݙے ڈی جی خان مزید ترقی کرے۔ ڈی جی خان ساݙا کوں ایویں پھل لڳے جیویں تہاکوں لڳدے پن۔ ہے ڈی جی خان ڈیرہ مارکا، میکوں ݙسایا، ڈیرہ پھلیں دا سہرا۔ ݙیکھو مارکا بہترین ہے ماشاءاللہ، لوکیشن ݙیکھو۔ الحمدللہ ویور، بہترین لوکیشن ہے، بہترین۔ تہاکوں پورا ماحول کرویندے۔ آؤ ماموں، ماموں او کھڑے نا۔ ماموں کیویں لڳے آوݨ؟ چنڳے ماما۔ کالونی دا، سوسائٹی دے کی ہے نا، یہ پارک بہت خوبصورت ہے، لمبا پارک ہے۔ مسجد بݨدا پئے، بہترین خوبصورت۔ انہیں وعدہ کیتا کہ مسجد بݨویسوں، ماشاءاللہ خوبصورت مسجد بݨویندے پن۔ کم چالو ہے، کم تھیندا پئے، اللہ دا گھر ہے سوسائٹی دا۔ دوستو، ݙوجھا جیڑھا انہیں دا سوسائٹی دا پارک ہے نا، اے ہے لیڈیز پارک۔ ہمت ہے، حاجی صاحب نے وعدہ کیتے کہ میں لیڈیز پارک اتھاں ضرور رکھیساں، چھوٹا رکھاں یا وݙا رکھاں، کیونکہ ڈی جی خان شہر توں ݙیہدے پئے بالکل قریب ہے اتھوں دا۔ اور اے اوں جگہ تے رکھیا ڳئے، میں آہدا حاجی صاحب ہوریں دا کمرشل پلاٹ ہے، ایویں سمجھ، اتھوں وی ڳلی ہے، اتھوں وی ڳلی ہے، بہترین لوکیشن ہے ایندا۔ جیڑھے دوست نے سارے ݙیکھ گھدے، بہترین گراسی پلاٹ ہے، ماشاءاللہ گھر بھی بݨے پئے اتھاں اور خوبصورت ہے چودھاروں۔ ویور، اس وقت نا تہاکوں حافظ ولاج، ڈیرہ غازی خان اور الحسین گارڈن دا تہاکوں میں وزٹ کروا چکا ہاں۔ اے سارا ماحول ݙکھا گھدے۔ جیڑھے دوست نے حالی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی کرن ساݙے چینل کوں سبسکرائب، تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔